باب 33. طلایی مانده. خودا موسی امرأ 40 روز گب بزه. وختی مردوم بیده‌ییدی کی موسی دئر کوده و بیجیر نأیه، هارونٚ ورجه بمویید و بوگفتید: بیا امی وسی ایتأ خودا چأکون. او مردأکی کی امرَ مصرٚ جا بیرون بأورده، نأنیم چی بوبوسته. تومامٚ مردوم خوشأنٚ گوشواره‌یأنَ کی طلا جا بید بیرون بأوردیدی و فدأیید هارونٚ دس. هارون اوشأنٚ جا ایتأ طلایی بت مانده مأنستن چأکوده و مردومَ بوگفته: ان شیمی خودایه. بزین هو بتٚ جلو جایی کی قوربانی کودیدی برپا بوکوده و بوگفته: فردا ایتأ جشن خوداوندٚ ره برپا کونیمی. فردا روزٚ ره خروس‌خوأنٚ وخت مردوم ویریشتیدی و ایتأ عالمه قوربانی بوکودیدی و عیش و نوش و رقاصی بوکودید. بزین خودا موسایَ دوخوأده و بوگفته: بوشو بیجیر، چونکی تی قوم می راه جا وأگردستیدی و هسه بتَ پرستش کودن درید. هو وخت موسی او دوتأ سنگٚ تختَ کی خودا اوشأنٚ سر بینیویشته‌بو اوسده و کوه جا بیجیر بمو. وختی کی مردومَ اوطویی بیده، موسایَ غیظ گیفته و او دوتأ تختَ توده بیجیر و بشکنه و طلایی مانده‌یَ آتش بزه. بزین خودا موسایَ بوگفته: دوتأ سنگٚ تخته اولی تختأنٚ مأنستن بترأشه و من هو کلمه‌یأنیَ کی اولی تختأنٚ رو بینیویشته‌بوم و تو اوشأنَ بشکنه‌یی، اوشأنٚ سر نیویسم. موسی هر چی خوداوند بوگفته‌بو انجام بده و صبحٚ دم ویریشته و اوشأنَ خو امرأ سینا کوهٚ جور ببرده. بزین خوداوند ایتأ ابرٚ ستونٚ میأن بیجیر بمو. موسی جلو به پا بأیسه و بوگفته: من خوداوند ایسم، خودایی بخشنده و رحیم، کی دئر مره غیظ گیره و می محبت تومامی نره. آدمأنٚ گونایأنَ بخشم، ولی اگر پشیمأن نیبید، اوشأنَ مجازات کونم. پس تی قومَ اویه ببر کی من ترَ نیشأن دهم. بزین خوداوند دوواره او 10 تا فرمانَ تازه تختأنٚ رو بینیویشته.